ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان دا دعویٰ کرنے والو اپنے رب دے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے جویں ڈرن دا اوئے تسی دیواراں نال اگے ہو تسی گلاں کرن دے اگے ہو تسی بڈھے ہوئے ہو اگے ہو یہ دباؤ اگے ہو باہر جڑے گلاں کرتے ہیں برائے مہربانی پراں چلے جاؤ یا اندر آ جاؤ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ اے ایمان دا دعویٰ کرنے والو اللہ دے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے ولا تموتن الا وانتم مسلمون اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہوو ہن مسلمان کینوں کیا جاندہ ہے پہلے نمبر تے تقویٰ کی چیز ہے آئیے ذرا غور کیجئے آمینہ دلال جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو کو ہلو تھوڑا جا کو گوڑے چھوڑے سلو تو ہی تے اکی چپ بڑا چپ ہوئے ہو میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے آئیے ذرا توجہ دے نال میری ایک ایک گل نو اپنے دماغ دی تختی تے منقش کرنا فرمایا لوگو قرآن کہندا ہے اللہ دے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ مسلمان ہوو مسلمان کینوں کیا جاندا ہے من سلیم المسلمون من لسانہ و یدہ مسلمان اوئے جدے ہاتھ دے کولو جدی زبان دے کولو دوجا مسلمان محفوظ ہوئے جڑا اپنے ہاتھ نہ کسے نو تکلیف دیندا ہے او لوگو نمازی ہوئے حاجی ہوئے بہت بڑے عمرے بھی کیتے ہون نمازاں بھی پردا ہوئے جدے ہاتھ دے کولوں دوجا مسلمان تنگے اتوں آواز آوندی اے مینوں تیریاں نمازاں دی لوڑ ہی کوئی نہیں جس بندے دی زبان دے کولوں دوجا مسلمان تنگے یہ زبان نہ گالیاں دیندا ہے زبان نہ غیبتاں کردا ہے چگلیاں کردا ہے جھوٹ بولدا ہے اللہ اللہ اتوں آواز آوندی اے اے جڑی زبان دے نال تو بکواس کرنا ہے یاد رکھ آقا فرماندے نے قیامت دے دن اکثر و بیشتر لوگ زباناں دی وجہ تو جہنم دے اندر موندے کر کے سٹے جان گے سانو اپنی تربیت دی لوڑ ہے بڑی نمازاں پڑھن نہیں گل نہیں جے بڑھنی قرآن قرآن سنیے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے حدیث بھی سنیے المسلم اخ المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ کل المسلم علی المسلم حرام دمہ و عرضہ و مالہ ان اللہ لا ینظر الی صورکم ولا الی اجسامکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم مسلمان مسلمان دا بھائی ہے مسلمان مسلمان تے ظلم بولیا جے بولیا جے مسلمان مسلمان تے ظلم نہیں کردا مسلمان مسلمان نو حقیر نہیں سمجھدا مسلمان مسلمان نو ذلیل نہیں کردا کل المسلم علی المسلم حرام مسلمان دا مسلمان تے حرام ہے دمہ مالہ و عرضہ مسلمان دا مسلمان تے خون حرام ہے عزت حرام ہے مال حرام ہے ان اللہ لا ینظر الی صورکم ولا الی اجسامکم ولا کی ینظر الی قلوبکم و اعمالکم التقویٰ ہاہنا و یشیر الی صدرہ آقا فرماندے نے تھوڑیاں اللہ دے نے میں تھوڑیاں خوبصورتیاں نہیں ویندا تھوڑے لباس نہیں ویندا
ਵੀ ਕੱਪੜੇ ਬੜੇ ਸੋਹਣੇ ਪਾਏ ਨਹੀਂ, ਜ਼ੁਲਫਾਂ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਵਾਹੀਆਂ ਨਹੀਂ, ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਹੈ, ਮੈਂ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਨਹੀਂ ਵੇਂਦਾ, ਮਾਲ ਨਹੀਂ ਵੇਂਦਾ, ਤੇਰੇ ਜਿਸਮ ਵੱਲ ਨਹੀਂ ਵੇਂਦਾ, ਤੇਰੇ ਦਿਲ ਵੱਲ ਵੇਂਦਾ ਕਿ ਤੇਰੇ ਦਿਲ 'ਚ ਮੇਰਾ ਡਰ ਵੀ ਹੈ ਵੇ ਕਿ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਦਿਲਾਂ ਵੱਲ ਵੇਂਦਾ, ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਝਾਂਕ ਕੇ ਵੇਂਦਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਮੈਨੂੰ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਯਾਦ ਆਏ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਕਹਿ ਦਿਓ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਨੇ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਦਿਲਾਂ 'ਚ ਝਾਂਕਿਆ। ਜਿੰਨੇ ਬੰਦੇ ਟੁਰ ਗਏ ਨੇ, ਜਿੰਨੇ ਹੈ ਨੇ, ਜਿੰਨੇ ਜੇ ਆਉਣੇ ਨੇ, ਅੱਲਾ ਨੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਦਿਲਾਂ 'ਚ ਝਾਂਕਿਆ ਤੇ ਸਾਰੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਦਿਲਾਂ 'ਚੋਂ ਰੱਬ ਨੂੰ ਦਿਲ ਪਸੰਦ ਆਇਆ ਤੇ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ ਆਇਆ। ਕਿਹਦਾ ਦਿਲ ਪਸੰਦ ਆਇਆ? ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ ਆਇਆ। ਅੱਲਾ ਨੇ ਉਹਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਆਪਣਾ ਨਬੀ ਰਸੂਲ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਅੱਲਾ ਨੇ ਫਵਾਜਾ ਦਾ ਬਾਦ ਅਕਲ ਬੇ ਮੁਹੰਮਦਿਨ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਫਿਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਦਿਲ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਰੱਬ ਨੇ ਲੋਕਾਂ ਦੇ ਦਿਲਾਂ 'ਚ ਝਾਂਕਿਆ, ਫਿਰ ਅੱਲਾ ਨੂੰ ਦਿਲ ਪਸੰਦ ਆਏ ਤੇ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬਾ ਦੇ ਪਸੰਦ ਆਏ। ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਆਪਣੇ ਨਬੀ ਦੇ ਵਜ਼ੀਰ ਬਣਾ